Catching the Thieves، چور جي ڏاڙهيء ۾ ڪک. Once there was a cotton merchant، هڪ ڀيري هڪ ڪپهه جو واپاري هوندو هو. هڪ ڀيري هڪڙو ڪپهه جو واپاري هوندو هو. He bought many bales of cotton، هن ڪيتريون ئي ڪپهه جون ڳٺڙيون خريد ڪيون. Some thieves broke into his house and one night and stole away many bales. ڪجهه چورن هن جي گهر ۾ رات جو داخل ٿيا ۽ ڪپهه جون ڳٺڙيون چوري ڪري ويا. He reported the matter to the police. هن اهڙي چوريء بابت پوليس کي اطلاع ڪيو. But the thieves could not traced out. پر چورن جو ڪو به سراغ نه مليو. At last the thought of a clever plan At last the thought of a clever plan هن هڪڙي تجويز سوچي. He invited his friends as well as those whom he suspected to granted tea party. هن پنهنجي دوستن ۽ انهن جن تي هن جو شڪ هيو انهن سڀني کي هڪڙي وڏي چانهه جي پارٽيء ۾ گهرايو. They were all busy eating fruits and sweets. اهي سڀئي جيڪي آهن سو کائڻ مٺيون مٺايون ۽ ميوا کائڻ ۾ مصروف ها. When the merchant cried out ان وقت واپاريء رڙ ڪئي، My friends منهنجا دوستو، you can still see cotton sticking to the beards of thieves توهان هاڻي به ڏسي سگهو ٿا ته چورن جي ڏاڙهيء ۾ ڪپهه جا تندون ڪپهه جون تندون آهن. The guilty man turned pale جيڪو ڏوهاري ماڻهو هو اهو سڄو ڦڪو ٿي ويو and at once ۽ ۽ جلديء ۾ tried to clear their beards of any trace of their theft ۽ جلدي جلدي هو پنهنجي ڏاڙهيء کي صاف ڪرڻ لڳو ته جيئن هن تي چوريء جو شڪ نه پوي. The moment they did so انهن جيئن ئي ائين ڪيو they were caught and handed over to the police انهن کي پڪڙي پوليس جي حوالي ڪيو ويو. Voice and translated by Shafiq Ahmed Kandhro Story was Catching the Thieves ڪهاڻي هئي چور جي ڏاڙهيء ۾ ڪک هن ڪهاڻي جو آواز ۽ ترجمو شفيق احمد ڪانڌڙي توهان لاء پيش ڪيو. وڏي. ڪتاب هارين جا حق پڌرو ٿي ويو آهي. روشني ڪتاب گهر حيدرآباد تان هي ڪتاب گهرائي يا وٺي سگهو ٿا. ڪتاب هارين جا حق شايع ٿي ويو. وطن دوست راهه روشن ڪندڙ مشعل ڪا ماهوار ڪاپڙي شايع ٿي ويو آهي. هر مهيني باقاعده شايع ٿي رهيو آهي ماهوار ڪاپڙي. پاڻ پڙهو ۽ پنهنجي دوستن ۽ ساٿين کي پڙهايو. ماهوار ڪاپڙي رسالو. رسالو توهان جي شهر ۾ نه ملي ته پوء هن نمبر تي رابطو ڪيو ۽ رسالو حاصل ڪيو.